Kirdit in chale ja pa in ran forgiveness in nyai tawan. Kujala junubin we achale madinga awul pen paniadi kujala junubin entirely كده. أول حاجة قجلا تشاغلو يستقبلوا في border كان ونيك ولا بغادي في مجون مجون ينتيو كوي كاي كوي نوك. بالمناسبة جي جلابة كان كوي نوك ميرمي كوي لوي displace good mass لوي displace بلا كده هون يتين لأنه خايفين من الدانات وكده. كوي تشاغلو يستقبلوا يعني RSF جاليهم وقال لهم يا جماعة جال كميرم ميرم أجي كن جلابة جال كجين كن أجين جلابة جين كن أجي كدن جنوبين لوي displace أجي جنوبين نوك جين جلابة يلا من الميرم. قالوا يا أخ وأبو توتن مقابر ده كدن ميرم وشنو شنو أجل كيك يا جماعة ngor kapin ngor kapin ngaj ngودي من جلابة. قالوا لا خلاص قلنا لهم امشوا امشوا ما سمع الكلام. Eventually شوف يعني تشيكات جنبنا تشيكات كلا ونيك الله يعني ما في مشكلة باقلو هوس شيء مشكلة كن يعني في الأعراف الدولية شيء مشكلة، لكن ب military uniform ما كان تخليهم to appear يعني بالجامعة. بسم الله الرحمن الرحيم. كوي كا كوي نيالي يا جماعة جلابة كوي نيالي المفروض بتشاغلوا يستقبلوا يعني officially كده موران. لا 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 كنا شيء كويس كيري تخليهم يجي بمواطنين كده يعني خلاص جنكن خلاص ان شاء الله جنجلابة وطوق soon ان شاء الله و liberate ourselves like جنوبين. يعني جنكن شيء كده فقار لو use back in the days يعني تو مرامين لو use وكله. I see the same people that are fighting this regime, which is good. ما في مشكلة. إنشاليبيا إنشاليجا كده اسمه شنو حاكم بحر الغزال فناديبن وأشاليج يعني دي حاجة كويس ويقالن بو باي هسي كان الناس بلاكم تقولوا كده جنكنا تشونوك كده وكده، لكن شكرا لكم. لكن لو جوكم ناس جارين تاني لك كيك يا اخي دكة دكة في شمال لور بلا بلا كده بلو فايت لانه كوي كاي شغلو يحنسوا يعني more than a month. يعني احنا حنسناهم قلنا لهم امرقوا امرقوا. قالوا يا اخي مقابر ده حتى كده اسمه شنو حامية وابو توتن لا اله الا لا لا كوي كا كوي نيالك خالص. خلي بسم الله الرحمن الرحيم كوي لوي mislead by name of God من كم من 1950 شفت ده.